ابے کیا بݨے گا بے چٹے؟ آخری ڈیٹ ہے، 7000 بل ہے، جیب میں کل 5000۔ اب 2000 کس سے مانگوں؟ ممدو سے مانگے نہیں دیے، شیدے سے مانگے نہیں ملے، اب کیا کروں؟ نہ بھرا تو میٹر کٹ جائے گا، لائٹ نہیں ہوگی، پاݨی نہیں ہوگا، کیا کریں گے؟ ہاں، ایک امید ہے، میں بھائی فیض سے مانگ کے دیکھوں، شاید وہ دے دے 2000۔ مجھے لگے یار واقعی بات بن جائے گی فیضو سے۔ وہ آ گیا بھائی فیضو بھی۔ ارے کیا حال ہے چٹے؟ ٹھیک بھائی فیضو۔ خیر تو ہے؟ پریشان ہوں بھائی فیضو، بل گھݨا آ ڳیا۔ کتنا ہے؟ 7000؟ 7000 بل آ ڳیا، جیب میں صرف 5000 ہے، 2000 کم ہے۔ یار توں میݙے ہوندے ٹینشن نہ کیتی کر چٹے، توں ساݙا یار ہیں۔ اچھا۔ تے یار یار دے کم آندے نے۔ واہ فیضو بھائی، یہی امید تھی مجھے تجھ سے۔ آ میرے نال۔ آ جا۔ ارے بھائی فیضو، صبح سے ناشتہ بھی نہیں کرا، بھوک بھی بہت لگ رہی ہے۔ ارے فیضو ہے، فیجو کیا ہے؟ بات پتہ ہے فیضو بھائی، روٹی بعد میں کھا لیں گے، لیکن بل کے پیساں کا بندوبست کر دے۔ اے ریلیکس، ریلیکس۔ میں ہاں نا۔ ہاں، ہاں، توں تو ہے۔ یار، تیکوں میں روٹی وی کھویساں، ہاں۔ تیرا بل وی بھریساں۔ او ویری گڈ، اللہ تجھے آباد رکھے فیضو بھائی، یہ کرا۔ میرے ہوندے پریشان نہیں تھیوݨا۔ نہ، نہ، اب تو ہے تو کیا پریشانی؟ آ میرے نال۔ آ۔ اللہ دے ناں تے ہک 100 ݙیو۔ روٹی کھاوݨی ہے، روٹی۔ 100؟ 100۔ فکر نہ کر۔ ہاں؟ پیسے بڑے۔ او یار، پیسے کتھاں نی؟ پیسے جیب میں بھائی۔ او میکوں ݙے 5000، میکوں ݙے۔ وہ دے دوں، بل کا کیا کروں گا؟ اوئے، ریلیکس، میݙے ہوندے ٹینشن نہ گھن۔ اچھا بھائی۔ اے تاں ٻدھے نے اوئے۔ ہاں، بڑے، اور کیا، کھلے تھوڑی ہے میرے پاس۔ اچھا، اے گھر میں جاؤں، سامݨے ہوٹل ہی کھلے کرا وا۔ ٹھیک ہے نا؟ ونڄ۔ جلدی آویں۔ او بھائی، کبھی وہ بھاگ جائے، میرا میٹر کٹ جائے۔ اوئے، ساݙے محلے دار پچھوں ڳلیاں نہیں لڳیاں، یا جھڳیاں لڳیاں کھڑیاں۔ ہاں، ہاں۔ ہوں جھڳیاں چ رہندے، ویسے کیݙے؟ کھلے تے ݙیو جیسے کھلے۔ کھلے؟ ہاں جی۔ کھادی کہیں شے نہیں ہو؟ کہیں شے نہیں کھادی سئیں۔ 5000 دا نوٹ چوری نہیں کر رہا؟ نہ سئیں نہ۔ اچھا۔ ہاں۔ ݙیو سئیں کھلے۔ مہربانی سئیں۔ فقیراں چ وی ایماندار ہوندن۔ پتہ نہیں جی، میرا میٹر نہ کٹ جائے۔ اوئے میٹر میݙے ہوندے۔ واہ، ݙیکھ۔ ہاں۔ اے نا ایماندار۔ واقعی ایماندار۔ وݙے لوک بے ایمان ہوندے نے، فقیر ایماندار ہوندے نے۔ ہاں۔ ہاں جی۔ کتھے 100؟ کھلے کائنا ہن سئیں۔ ݙیکھ، فقیر ہی چلاک ہن، ہاں؟ ہاں۔ چلے گھن، کیا یاد کریسی، 500 گھن۔ او 500 دے دیا۔ او پہلے اتنے کم ہے، 2500 کم ہو گیا، کہاں سے پورا کروں گا؟ ریلیکس، ریلیکس، میݙے ہوندے ٹینشن نہ گھن۔ اللہ ہی خیر کرے گا۔ آ پہلے تیکوں میں روٹی کھواواں۔ آ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کمال تھی ڳئے کم۔ ݙس ہݨ کیا کھمسیں؟ ابا، جو مرضی منگا لیتا ہے۔ اچھا۔ ہاں، کوئی چٹپٹی چیز منگا لے۔ اچھا، بہرا؟ وہ جو ہے ہی بہرا، وہ کیا سنے گا؟ وے ݙاندا، اے جو آرڈر نہیں گھنݨ آندے، او بہرا سݙیندے۔ یہاں بہرا کمے، ہماری طرف تو ویٹر کمے۔ ہاں سئیں، کیا پکا ہے؟ پیس ہے، کڑھائی ہے، کٹے دا قورمہ، دال ماس، دال چنا، حلیم، چنے، آلو گوبھی، آلو پالک۔ بس، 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 بس۔ توں سب سنڄاݨ ریسی۔ ہاں، یہ میرا میٹر کٹواوے گا۔ کھا لے، روٹی کھا لے اب۔ ابے بھائی فیضو، روٹی بعد میں کھا لیں گے، پہلے بل بھروا دے، کبھی میٹر کٹ جائے۔ ریلیکس۔ میں ہاں نا، میݙے ہوندے کوئی ٹینشن نہ گھن۔ چل روٹی کھا۔ ٹھیک ہے۔ ہاں۔ او بھائی فیضو، روٹی تو کھا لی، اب بل تو جمع کروا دے۔ ریلیکس، میں ہاں نا۔ ہاں۔ میݙے ہوندے توں پریشان نہیں تھیوݨا۔ آ میݙے نال۔ چلو۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ چلو جل کے دیکھو، گاہک بیٹھے، جلدی کرو۔ ہاں چھوٹے، کنا بل ہے ایندا؟ 2000 ݙیو جی بھائی۔ 3000 بقایا ݙیو۔ بھائی، کیڑھی چیز دا بقایا؟ 5000 ݙیسو تے بقایا ݙیساں نا۔ بھائی یار، 5000 تاں ݙتے، 2000 کٹو تے 3000 واپس کرو۔ او بھائی، خیر تے ہے، کیا آہدے پئے ہو؟ پاگل کیتی کھلوتے ہو؟ یار، توں پاگل نہ کر، اپݨے ڳلے ݙے گھن 5000 دا نوٹ۔ او 5000 تے ساݙے ڳلے چ کتنے، کمال تھی ڳئی ہے۔ یار، اے تاں پاگل تاں نہیں وے، میرے نوٹ دے اُتے نا 130 ہے آخری نمبر، ݙیکھ گھن، چیک کر گھن۔ ہے تے 130۔ ہاں، تے ساݙا نوٹ ہے نا، ایہو 130 والا نوٹ ساݙا ہے۔ ہاں۔ اچھا بھائی جان، لڳدا میرے کوں غلطی تھی ڳئی ہے۔ ہاں۔ اکھیں کھول تے ٻیٹھے کرو نا۔ چل بقایا ݙے یار، اساں کوں ٹائم کوئی نہیں۔ اچھا بھائی، ݙینا، ݙینا، ݙینا۔ اے گھنو۔ ہی والے تہاݙے نا ہوٹل تے نہیں آندے، سب توں بے ایمان۔ غلطی ہو ڳئی بھائی جان۔ 5000 روپیہ میرے کوں ݙتا ہی۔ چلا یار۔ چلو، غلطی ہو ڳئی فیضو، چل۔ تیکوں آکھیا نا توں ریلیکس تھی۔ اے تیرا بل وی بھریج ڳئے۔ ہاں، بریک آ۔ تیکوں روٹی وی کھوا ݙتی ہے۔ خالی۔ 4500، 3000 ہوٹل والا۔ ہاں، ہاں۔ کتنے تھی ڳئے؟ 7500۔ 7500، 7000 دا بل بھریج ڳئے۔ بھر ڳیا۔ 500 بچ ڳیا؟ 500 بھی بچ ڳیا۔ ٻالیں واسطے شے گھن ونڄی۔ واہ واہ فیضو بھائی، یہ ساری سمجھ آ گئی مجھے، بل بھی بھر گیا، روٹی بھی کھا لی، 500 بھی بچ گیا، پر ایک بات کی مجھے سمجھ نہیں آئی۔ وہ کیا؟ وہ ہوٹل والے کے پاس جو 5000 کا نوٹ تھا، یہ لمبر والا کیا چکر تھا؟ اوئے جی، پھر میں فقیر کوں ݙتا ہم نا 5000 دا نوٹ۔ ہاں، ہاں۔ میں نمبر ݙے گھدا، میں کھلے کراوا۔ اب سمجھ آئی؟ ہاں۔ تجھے کہا تھا نا کہ ریلیکس۔